بسم اللہ الرحمن الرحیم۔ میڈیم ویو 981 کلو ہرٹز سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہیا من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ منی نیکیں واہگ دروت سلام شمارا سر باتاں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار۔ دعا انت کہ شما دائما جوڑ وش و دراہ و سلامت باتے۔ وتی زند ءِ تہا ہچ وڑیں غم، ہچ وڑیں غڑتی، ہچ وڑیں سکی مگنداتے۔ دائم شات باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ مڑداریں گوشداروکاں، مروچی شنبہ ءِ روچ انت، سال 2023 ءِ اگست ءِ ماہ ءِ مروچی 12 تاریخ انت و ہمے رنگا اسلامی ماہ محرم الحرام ءِ 24می روچ انت۔ مئے توار ءَ چہ مدام ءِ وڑا مروچی ہم پہ شما گوانکیں موجانی سرا رسینگ و سر کنگ ءِ ذمہ واری گون انت کہ اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکار و ہمکاریں مئے انجینئر دوزواہ نذیر حسین بلوچ، ہمے رنگا ایچ پی ٹی جوسک ءَ مئے سرجمیں انجینئر دوزواہانی یک ٹولی، یک ٹیمے اے وہدا ساڑی و موجودیں و ہلک و ملک ءِ دوری ہند و دمگاں مئے توار ءَ شمئے گوشاں رسینیت و سر کنگ ءِ ذمہ واری یے گون انت۔ گوں انجینئر دوزواہ، انجینئر ابرار حسین درزئی ءِ سروکی ءَ۔ ہمے رنگا ڈیوٹی آفیسر انت مئے ہمبل و بیلی و دائمی دوزواہ تسکیر احمد نور و پروگرام کلکشان ءِ کارمستر انت مئے سروک و سرکماش حمید شاکر و ہمے رنگا اے پروگرامانی نگرانی ءَ کنگا انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں وتی ہمبلاں، وتی بیلیاں، وتی بانکیں گوہاراں، وتی واجہیں براتاں پروگرام کلکشان ءِ تہا۔ امیت کشیں کہ شما جوڑ وش دراہ و سلامت ئے، شمئے شپ ءَ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگ ئے، داکل بوتگ ئے، گوں نوکیں واہگاں، گوں نوکیں جذبگاں، گوں نوکیں لیکہاں، گوں نوکیں واہشتاں، گوں نوکیں چمانی دیستگیں واب و دلانی داشتگیں اراد و مرادانی ہمراہی ءَ۔ دعا انت پاکیں ہاوند ءِ درگاہ ءَ کہ اللہ پاک مئے گوں شمئے جذبگاں، جوزگاں، مارشتاں، واہشتاں، مئے چمانی دیستگیں واب، دلانی داشتگیں اراد و مراداں، مئے جہدانی مز و برورد ءَ مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ یا کجام یک گلیں گوشداروکے کہ آئی گورا مئے نمبر نیستیں، آ لوٹیت کہ پروگرام کلکشان ءِ تہا وتارا ہمگرنچ بکن، ہوار بکن، گڑا آ گوں ما نزدیکی کت کن۔ میسج ءِ داب و رنگا 03225102744 ءِ سرا و پدا دومی نمبرے 03358101825 ءِ سرا۔ بزاں 03225102744 ءِ سرا و دومی نمبریں 03358101825 ءِ سرا شما گوں ما نزدیکی کت کنے، وتی کلوہ و پیغاماں پہ ما راہی کت کنے۔ مرچی ما گپ و تران کنیں، مرچیگیں مئے ٹاپک ءِ سرحال و بنگپ بی کہ مردمارا کار پہ مردما الما کپیتیں۔ بلوچ گوشنت کہ مردمارا پہ کور ءِ ایشرکا کار کپیت، انسان و انسانی۔ ہچ چشیں مردمے ترا گوں ناراض کنگی نہ، آئی ءَ گوں ما وتی تعلقات، دوستی، سیادی و ہمراہداری ہچ حساب ءَ ہلاس کنگی نہ بوت کنت کہ ترا مرچی پر آئی ءَ کارے نہ کپتگ، کارے درکار نہ، باندا ترا پمے مردم ءَ کارے بکپی و تو آئی ءِ گورا وتی غرض ءَ، وتی عرض ءَ، وتی ہما کہ لوٹ استیں، وتی پکار کہ استیں، آئی ءَ را گوشت مہ کنے۔ اے بابت ءَ شمئے لیکہانی ہم وداریگ بیں۔ بلے بندات ءَ وش تواریں نور خان بزنجو ءِ وشیں توار ءَ سید میار نوری ءِ وشیں پربند ءَ ما شما گوشداریں۔ پسند ءُ لوٹ شمئے وتی جندیگیں زیکیں نور خان بزنجو ءِ توار پرماش اتکگ ءَ، بلے وہدے کمی ءِ سبب ءَ شنگ ءُ تالان نہ بوتگ ءَ۔ بندات ءَ وشیں موسم ءِ ہمراہی ءَ نور خان بزنجو ءِ توار ءَ گوشداریں، بالاد ءَ وشنود کنگ ءِ جہد ءَ کنیں۔ مائے ملال جیگا، کئیں چو بختا ورے منیگا، کئیں چو بختا ورے منیگا، تی پیت مائے۔ بشنگی ملگور کاربائیں، بشنگی ملگور کاربائیں، بشنگی ملگور کاربائیں، بلیت آبی شمی سریگا، بلیت آبی شمی سریگا، کئیں چو بختا ورے منیگا، کئیں چو بختا ورے منیگا، تی پیت مائے۔ کئیں چو بختا ورے منیگا، کئیں چو بختا ورے منیگا، تی پیت مائے ملال جیگا، تی پیت مائے ملال جیگا، کئیں چو بختا ورے منیگا، کئیں چو بختا ورے منیگا، کئیں چو بختا ورے منیگا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ مڑداریں گوشداروکاں، زندگی ءِ تہا ہمک انسان ءَ وتی یک جتائیں ارزشتے استیں۔ زندگی ءِ تہا ہمک مردم یک جتائیں کرد و ہنرے ءِ واہندیں۔ اے زند و زندمان ءِ تہا ہمک مردم کہ اللہ پاک ءَ یک ساہدارے ءِ رنگا جوڑ کنگ بوتگ، یقیناً آئی ءِ اے دنیا ءِ تہا وتی یک کردے، وتی یک ہنرے، وتی یک ازمے، وتی یک فنے، و آ وتی کردا پیش داریت و چرے دنیا ءَ سپر کنت و روتیں۔ بلے بازیں وہداں اے زندگی ءِ تہا ما بازیں مردماناں نظرانداز کنیں، ما بازیں مردماناں مردم سرپد نہ بیں۔ بازیں وہداں ما مردماناں وتی کچ و کساس ءِ یا وتی قد ءِ مردم ہم سرپد نہ بیں۔ بلے اے چارگی انت کہ بطور انسان آ مردم ءِ تہا کہ انسانی صفت است و موجوداں، آ ہمک انسان ءَ را ارزشت داں، آ ہمک انسان ءَ را اہمیت داں، آ ہمک انسان ءَ را بطور انسان، انسانے سرپد بیت و آئی ءِ ہما انسانی اچی کہ اقدار و حق و حقوق کہ استاں، آ دومی مردمے کہ ذمہ واری استاں، آہانا سرجم کنگ ءِ جہد ءَ کنتیں۔ یک مردمے ءِ حق و حقوق کہ استاں، آ دومی مردمے ءِ ذمہ واری شمار کنگ بنتیں۔ ہمے رنگا دیمے مردمے حق و حقوق تئی ذمہ واریاں و آئی ءِ حق و حقوق، و تئی حق و حقوق آئی ءِ ذمہ واری گوشگ بنتیں۔ بلے بازیں وہداں ما مردماں نظرانداز کنیں، بطور انسان آہانا اے حدا ارزشت و اہمیت نہ دیں۔ بلے بازیں وہداں چی ہم کاہنتیں کہ ہمے مردماناں کہ ما ہچ ارزشت نہ دیں، ہچ حیثیت نہ دیں، ہمے مردمانی ہاترا ہم مردم ءَ را کار کپی۔ بازیں وہداں مردم ءِ کار پہ انچیں مردمے ءَ گٹ بی کہ سرجمیں زندمانی ءَ ما آئی ءَ را انسانے سرپد ہم نہ بوتگیں۔ نہ گورا آئی ءَ گند و نندے کتگ، نہ گورا آئی ءَ سلام و علیکے کتگ، نہ کہ گورا آئی ءَ حال و احوالے کتگ۔ نزیک ءَ چہ ہم نزیک تریں مردم استیں دور زمانگ ءَ مرچیگیں دور ءَ حال پرسی ءِ سک باز کمی اتکا، یکی دومی ءِ حال جستی ءَ نہ کا۔ بلے بازیں وہداں پہ انچیں مردماں ہوں مردمے کار گٹ بی، گڑا مردم سک باز گڑ و منج ءِ آماچ بی کہ اے مردم من و دپی جستی ہم نہ کتا، بلے انچیں وہد و نوبتے اتکا کہ منی کار گوں اے رنگیں مردمے ءَ گٹ بوتگ و المی کہ منی کار ءَ اللہ کہ شر کنت، گڑا ہمے مردم شر کنت۔ پمے ہاترا بلوچاں گوشتگ کہ ہچ کسی گونا وتی تعلقات کہ استیں، وتی رشتہ کہ استیں، وتی رویہ کہ استیں، آئی ءَ ہچ حساب ءَ اے حد ءَ تک خراب مکاں کہ باندا ترا جنجالے بگی، باندا ترا پہ مردمے ہاترا کارے بکپی، گڑا تو آئی ءِ لوگ ءِ دپ ءَ ہم شت مکنے۔ بلے استیں دور زمانگے انچیں اتکا کہ ما مردماں یک برے دل ءِ سرا داریں و پدا انچو کرائیں کہ گوشے کہ آناں پجا نیاریں۔ وہدے کہ پدا وہد پتریت، وہد یک حساب ءَ نہ اوشتی و پدا ہمے مردمانی مارا لوٹ و غرض بیت و پدا ما اے مردمانی چمان ہم چارت نہ کنیں و پہ وتی کار و غرض و جنجالی ءُ جیڑہ ءِ گیش و گیوارا اے رنگیں مردماناں گوشت نہ کنیں۔ بلوچ ءِ گوشگ انت کہ کار مردما پہ کور ءِ اے شرک ءَ کپیت، انسان و انسانے۔ پمے ہاترا ہر انسان وتی جاگہ ءَ جتائیں ارزشتے ءِ ہدابندے۔ ہمک انسان وتی یک جتائیں حیثیتے ءِ ہدابندے۔ ہچ انسان اے زندمان ءِ تہا بیکار نہ انت۔ ہر انسان ءَ را اللہ پاک ءَ چیریں بازیں گنج، صلاحیت، سوغات داتگ و بخشاتگ انت۔ نوں کئے وتی چیر و اندریں ہمے لائقیاں پدر کنت و کئے آئی ءَ پدر نہ کنت، اے گوں ہر انسان ءِ جند ءَ بندوک انت۔ بلے انسان ءِ کار بازیں وہداں گوں انچیں مردماں ہوں گٹ بی کہ ما آناں مردم سرپد نہ بوتگیں، ما آناں دپی جستے ہم نہ کتگ۔ پمے ہاترا گوشاں کہ کار انسان ءَ پہ کور ءِ اے شرک ءَ کپی۔ و ہمے رنگ ءَ بازیں شاعر ہم گوشاں کہ منظور بسمل گوشیت کہ امروز ءَ ہرچی است بلوٹے رسی ترا۔ امروز ءَ ہرچی است بلوٹے رسی ترا، یک انچیں روچے کیت کہ پماں کپی ترا۔ امروز ءَ ہرچی است بلوٹے رسی ترا، یک انچیں روچے کیت کہ پماں کپی ترا۔ و ہمے رنگ ءَ میر عمر میر اے گپ ءَ دیما بارت و گوشیت کہ ترا سلامیں تو پلاناں آس پر ریچے۔ ترا سلامیں تو پلاناں آس پر ریچے، منا گوں کنٹگاں باندا بگندے کار کپی۔ ترا سلامیں تو پلاناں آس پر ریچے، منا گوں کنٹگاں باندا بگندے کار کپی۔ من پاد کاہاں منی سر ہزار وار کپی، بچاڑیں دل کہ کدی موجیا ہوار کپی۔ پمیشکا میر ءَ وتی اوست گوں کنٹگاں بستہ کہ کوش کشی گڑا پل بے شمار کپی۔ زندگی ءِ تہا یقیناً مردم ءِ کار چہ مردم ءَ شر بی و بازیں وہداں مردم ءِ کار دومی مردمانی ہاترا گٹ ہم بی۔ پمے ہاترا انسان ءَ را بطور انسان، آئی ءَ را انسان سرپد بوگی، آئی ءِ قدر، آئی ءِ ارزشت، آئی ءِ بستار زانگی۔ چہ جائی اے کہ ما انچیں مردمے ہاترا گٹ بہ بیں کہ آئی ءَ را ما مردمے سرپد نہ بوتگیں۔ پمے ہاترا اے زندگی ءِ تہا ہمک مردم جتائیں ارزشت، جتائیں اہمیتے ءِ داروکیں و ہچ رشتہ ءَ را، ہچ سیادی ءَ را، ہچ تعلق ءَ را داں اے حد ءَ ہراب کنگی نہ ایں کہ آئی ءِ پدا جڑگ ءِ نوبت مئیت۔ دگہ یک وشیں سوتے ما شما گوشداریں، پدا شمئے میسجانی گوں گشادیا ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ من تئی نام ءَ دل ابو نکزا، ہل نکزا، کتو تئی والاد نکزا، شیدا کوتا تو مانا منی جان۔ جادو کوتا تو مانا، واللہ، جادو کوتا تو مانا، جادو کوتا تو مانا، گارا، جادو کوتا تو مانا منی جان۔ منی پہمی ہزار کمی۔ کرزاں، ہل نہ کرزاں، قد تئی بالاد نہ کرزاں، شیدا کوتا تو منا منی جان۔ جادو کوتا تو منا، واللہ، جادو کوتا تو منا، جادو کوتا تو منا، گارا، جادو کوتا تو منا، منی جان۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، وش تواریں خلیل سہرابی ءِ توار ءَ وشیں پربند شما دلگوش کت، بلے بلوچ گوشنت کہ مہر چہ سہر ءَ گنتریں۔ و مردم ءِ نزدیک آرگ ءِ مستریں وسیلہ و ذریعہ مہر انت کہ تو آئی ءَ را دیئے و وتی کرا کارئے۔ تو زندگی ءِ تہا درائیں فارمولہ مردماں کارمرز کتگاں کہ یک مردمے تو چون وتی کرا آورت کنے، یک مردمے تو چون وتی کرا نزدیک کت کنے۔ بازیں وہداں مردم گوشنت کہ تریٹ بکاں، دھمکی بدے یا آئی ءَ را ذہنی اذیت بدے یا جسمانی اذیت بدے یا بترسین یا انچیں خوف زدہ بکن، گڑا مردم تئی کرا کئے۔ بلے اے درائیں فارمولہ ناکام بوتگاں۔ بس درائیں زانتکار و کواس ہمے یکیں گپ ءِ سرا اوشتاتگاں کہ اگاں یک انسانے تو وتی کرا آرگ بلوٹے، یک انسانے تو گوں وتا نزدیک و ہمگرنچ کنگ بلوٹے، غرض انسانے بہ بی کہ چرند و پرند و دنیا ءِ کجام یک سیاہدارے بہ بیت، گڑا آئی ءِ شرتریں فارمولہ مہر انت کہ تو آئی ءَ را مہر دیئے۔ مہر چو ہما مقناطیس ءِ رنگا انت کہ آ ہر چیز ءَ را، ہمک ساہدار ءَ کینچ کنت و تئی نیمگ ءَ کاری۔ و پدا گوشگ بوت کہ اگاں مہر کم بہ بی، گڑا گوشگ ہمے بوت کہ ایشی ڈوزا گیش کن، مہر ءَ گیشتر کن، مہر ءَ شیرکن تر بکن، گڑا آ گیشتر تئی گوما لاہو بیتیں۔ آ درائیں فارمولہ ناکام بوتگاں۔ پمے ہاترا گوشنت کہ مہر چہ سحر ءَ، سحر ءِ ہم فارمولہ کارمرز کنگ بوتگ یا بوگا انت، بلے مہر چہ سحر ءَ گندہ تریں یا گیشتر کارآمد تریں پہ مردماں وتی گورا آرگ ءِ ہاترا۔ بازیں گلیں گوشداروکانی کلوہ پیغام آتکگاں، آہانی ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ مڑداریں گوشداروکاں، بازیں گلیں گوشداروکانی کلوہ و پیغام منی دیما اتکگاں۔ ما کمکا پروگرام ءِ تہا کسانیں تبدیلی آرگ ءِ جہد کناں۔ آرگ ءِ جہد اشیں کہ پیسرا ما ہرچ میسج کہ مارا سر بوتا، ما آہانی ناما گراں، دانکہ شما تسلی بہ بے کہ شمے کلوہ و پیغام مارا سر بوتگاں و پدا آہانا وانگ ءِ جہدا کنیں۔ اقصی ناز ءِ کلوہ و پیغام اتکا و ہمے رنگا آدم بلوچ ءِ کلوہ و پیغام اتکا، ندا ناز ءِ کلوہ و پیغام اتکا، اخلاق نظر رند ءِ کلوہ و پیغام اتکا، آپرین سری کلگی ءِ، انور بلوچ رونکی ءِ کلوہ و پیغام اتکا، عرفان ناز ءِ، سمیرہ کلانچی ءِ، دشت رگت وڈ بازار ءَ کوثر کریم دشتی ءِ، و ہمے رنگا عابدہ بلوچ ءِ چہ اوت آباد ءَ، یار جان نصیر ءِ چہ جسکا، اپتاری اوڑمارہ ءَ دلوش وفا ءِ کلوہ و پیغام اتکا، زیبا رحیم ءِ کلوہ و پیغام اتکا، و گوستگیں روچ ءَ بانی بلوچ و دگہ بازیں گلیں گوشداروکانی کلوہ و پیغام اتکگاں، بانک شمع مسکین ءِ کلوہ و پیغام اتکا، واجہ عبداللطیف دشتی ءِ کلوہ و پیغام اتکا۔ اے کلیں کہ نام من گپتاں، اے کلیں گوشداروکانی کلوہ و پیغام اے وہدا مارا سر بوتگاں و منی گورا ایر انت و ایشانا ما وانگ ءِ جہدا کنیں۔ اے اولی کلوہ و پیغام مارا راہی کتگ مئے دوستیں گوشداروک، بانکیں گوہار شمع مسکین ءَ۔ سلام و دعا پد نبشتہ کنت کہ دعا انت کہ مدام وش و وشنام بات ئے۔ آمین۔ من چہ یوٹیوب چینل ءَ تئی مراگش گوش داشت۔ 16 روچ ءَ پد تئی شہدیں توار گوشاں کپت۔ او من زاناں تو گوشے، شہدیں توار تئی گوشاں کپت۔ من زاناں تو گوشے کہ چیا زاناں من بینگ وارتگ کہ تو گوشے شہدیں توار۔ اے گپ نہ انت۔ او لالا جان، تئی گپانی تہا انچیں چاشنی و تام و لذت مان کہ ایشانی گوشدارگا مردم شیرکنی ماریت و محسوس کنت۔ جی ہو واجہ، تو راست گوشے کہ اے دور ءِ مردم ہچ زانگ نہ بنتیں۔ کجام وہدا ترا چو سیاہ مارا ڈنگ جناں دجنت و تو گوشے کہ اے سرپتگیں پلے کہ من ایشیا سر چناں و وتی لوگا براں، بلے وہدے دستا شہارے گڑا ہمے پلے گورا شلسریں کنٹگ دستاناں اون و اون ریچ ہم کننتی و پدا مردم پشومان بیت کہ من پرچا اے پلے سرچنگا پیسر اے ہیال نہ کت کہ ایشیارا کنٹگ پر۔ وہدے من پہ سرچنگا دستا شہاراں، ایشی کنٹگ چو سیکنے تیرا منا لگاں۔ آ دیمترا نبشتہ کنت سنگینی گوہار کہ صابر علی ء راست گوشتگ کہ نیستیں دلی دوستے چشیں آ تئی گمان درشان بکنت، چہ محرمیں دستاں وتی ٹپاں تئی درمان بکنت۔ گوشیت کہ من چوناہا پرماش ہچبر نہ کتا و نہ کناں، اگاں ہمے سوت دست بکپی پری بکنے، اگاں ناں میار پر نیست شمارا۔ وہدے اے گوشی اے وہدے گناہ و میار انت کہ اے وڑیں وشیں درائیں توار وہدے دنز و مجانی تہا چیر ترتگاں۔ من ہچ نہ گوشاں، شما وت سرپدی مردمے۔ کوہنیں گشندہ بباں کہ نوکیں گشندہ، یقیناً بلوچ و بلوچستان و بلوچ راج ترجمانی کناں۔ مئے جہد بیت کہ کوہن و نوکا ہوار بگیجیں۔ ہچ چشیں ہبرے نیست کہ صابر علی ء توار تو پرماش کتگ، اگاں مارا دست بکپی، گڑا الما ما جہد کنیں کہ سنگینی گوہار شمے گوشانی ندرے بکنیں۔ سلامت باتے، گل باتے، شات باتے، شما مسکین سنگینی گوہار، زند مراداں، زند بہاراں باتے۔ اے کلوہ پیغام مارا راہی کنت، گوشیت کہ من زیبا رحیم کلانچی، السلام علیکم۔ منی لاڈکیں لالا اکبر جان دائم سلامت باتے۔ تئی طبیعت چونیں؟ طبیعت وشیں، شما دائم سلامت باتے سنگینی گوہاراں۔ شی اللہ پاک ترا دائم وش و شادان بکن، دیوان لاجوابیں۔ ماشاءاللہ گوں تئی شوقیں آوازا سلام سر بکن کلیں گوشداروکاں، سلامت باتے۔ تو ہم سلامت باتے زیبا رحیم کلانچی، زند مراداں، زند بہاراں باتے، دائم گل باتے، شات باتے، زیبا باتے، کردانی دنیا ہا انچو کہ تئی نام زیبائیں۔ مارا کلوہ پیغام راہی کاں اپتاری اورماڑا دلوش وفا۔ السلام علیکم اکبر میاں، مدام سلامت باتے۔ اکبر جان، تو استادانی، گوشی استادانی عزت و احترام بابتا چندے گپ بجاں، مارا باز وشی بی۔ اے استاد دنیا توکا مئے سیہمی چماں، سلامت باتے۔ تو ہم سلامت باتے۔ اے سرحال سرا باز رندا پروگرام کنگ ہم بوتا۔ ما ہم کناں۔ ہمک مردم یک، ہمک وانندہ یک استادے ء پیداوار انت، تو راست گوشے۔ ما ہم جہد کنیں کہ وہد و موہ بو گڑا الما شمئے ایر کتگیں بنگپ سرا ہم گپ تران کنیں۔ اپتاری اورماڑہ ء دلوش وپا مہر بخشاک دوستدارا گوشدارگ ء تئی لک لک صد ہزار وار منت واراں۔ من گوشیت کہ من یار جان نصیر جوسکی شمارا یات کنگا اوں۔ گوشی سر تو منی سلاماں سر بکاں کلیں گوشداروکاں۔ تئی سلام سر بوتاں کلیں گوشداروکاں، واجہیں براتاں، بانکیں گوہاراں، یک پہ یک نام بگراں۔ وہد سک باز ہلاسی ء نیمگا رو، شمئے میسج پشت کپاں، شما دلا کارے۔ یار جان نصیر دلا میار، سلامت باتے، زند مراداں، زند بہاراں باتے، دائم زیبا باتے، کردانی دنیا ہا۔ مارا کلوہ پیغام راہی کاں سنگینی گوہار عابدہ بلوچ اوت آباد ء۔ السلام علیکم، مہربانی لالا اکبر جان، دائم سلامت باتے، گل و شات باتے، تئی دیوان ستا و توسیپ ء محتاج نہ ایں، ماشاءاللہ۔ سلام پہ گوہار امبر جانا، پوزیا، ماہلا، موزا جانا، ماہ جانا، و گلشن یاسمینا، و کسانوکیں ریحان جانا۔ لوٹ تنویر نظر توارا سوتی کنگیں، تنویر نظر توارا ما جہد کنیں کہ مرچی شمے گوشانی ندر بکنیں۔ گوستگیں روچا تنویر نظر توارا بازیں گلیں گوشداروکانی پرماش اتکگ اتاں۔ سلامت باتے سنگینی گوہار عابدہ بلوچ اوت آباد ء مہر بخشاک دوستدار گوشدارگ ء تئی منتواراں۔ دشت رگت وڈ بازار ء کوستر کریم دشتی مارا یات کاں، گوشی مہروانی برات دائم وشیانی تہا باتے۔ گوشی جی سر مارا باز وہدیں گوشے کہ بازیں وہداں گوشے کہ مردمانا مارا کار نہ کپی۔ اے گپ غلط ایں کہ مارا دومی مردمے واسطہ کار نہ کپی، مردمے واسطہ الما مارا کار کپیتیں۔ بالکل تو راست گوشے کوثر کریم دشتی۔ سلامت باتے، شات باتے، گل باتے، زند مراداں زند بہاراں باتے، زیبا باتے، کردانی دنیا، مہر بخشاگے تئی لک لک صد ہزار وار منت واراں۔ گوشیت کہ من سمیرہ کلانچی، سلام منی شوقیں برات اکبر جان، دائم سلامت باتے، مدام شات باتے، ہست باتے، پروگرام سک سک باز لاجوابیں، سلام برسی منی دوستیں دزگوہار سمیہ پلا، سمرین جانا، ماہپری دشتیا اینڈ اماہا، مدام سلامت باتے۔ او ہمے رنگا گوشیت کہ سمیہ جان ءِ نام ءَ غالباً سوتی پرماش کنگا ایں۔ سلامت بات ئے، سمیرہ کلانچی سنگینی گوہار مہر بخشا دوستدارگ گوشدارگ ءِ لک لک تئی منت واراں۔ زند مراداں زند بہاراں بات ئے، شات بات ئے۔ کلوہ پیغام مارا راہی کاں، گوشیت کہ من عرفان ناز، السلام علیکم جناب اکبر میاں، تو چونے؟ جوڑ وش باتے، تئی طبیعت وشیں؟ من نشتگاں مراگش ءَ گوشدارگا ہاں۔ مراگش وتی مٹ وتیں، زانتکار و کواس گوشاں کہ ہر مردما ہمینچو اہمیت بدے کہ آ ترا ہمینچو اہمیت داں۔ آ سک باز تو دات گڑا تو چم و نگاہاں ہم کپے، اگاں تو کم دات گڑا آ مغروری مردمے زانگ بے۔ لوٹ مسلم حمل ءِ توار ءَ سوتے ندرے بکاں تئی جندے نام ءَ۔ سلامت بات ئے واجہ اکبر میاں، تئی توار سکا جہلیں، توار سکا جہلیں، توار ءِ ساؤنڈ کمکا ما کیا بستر کنیں۔ او آودا مئے انجینئر دوزواہ ہم گوشدارگا ایں۔ بہرحال ادا مئے گورا شری ءِ سرا ادا ہما مئے میٹر ہستیں، کانٹا ہستیں، شری ءِ سرا سرگا ایں۔ آ نزاناں چے سبب ایں، بلے پدا ہم مئے انجینئر دوزواہ اے وہدا مارا گوشدارگا، آ ہم چیک کناں مزنیں ٹرانسمیٹر ءَ چاراں تو ما ہم وتی کرا کمکا وتی توار ءِ لیول ءَ را بستر کتگ۔ او منی ہیالا نوں شمارا شری ءَ سر بوگا ایں۔ حال احوال بکنے، اودا ہم جہد ہمیش انت کہ توار شمارا ساپی ءَ گوں دست بکپی۔ عرفان ناز، سلامت باتے، گل باتے، شاد باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ کلوہ پیغام مارا راہی کنت انور بلوچ ایرونکی۔ انور بلوچ ایرونکی گوشیت کہ انسان ءَ پہ انسان ءَ کار لازم کپیت، زندمان ءِ اصلیں مقصد و مطلب ہم ہمیش انت کہ انسان یک دومی مردمے کارا بیت۔ چاگرد ہما وہدا وتی وجود ءَ برقرار داشت نہ کن، وہدے کہ چاگرد ءِ نندوکیں مردم یکی دومی کارا نیاہاں۔ انسان کدی ہم ایوکا زند گوازینت نہ کنت و زند گوازینگ ءِ ہاترا آئی ءَ را ہر وہدا دومی انسان ءِ مدد و کمک پکار بیت۔ بالکل، انسان چاگردی ساہدارے، انسان ایوکی ءَ ہچ حساب ءَ زند گوازینت نہ کن، آئی ءَ پہ وتی بازیں لوٹ و غرضانی سرجم کنگ ءِ ہاترا دومی مردمانی لوٹ و پکار بیت۔ بالکل۔ دیمترا گوشیت کہ وہدے کہ تو یکے کارا کائے، تئی عزت، شان و شرپ، شہرت، حیثیت ہما وہدا بیت، وہدے کہ تو دومی مردمے عزت و شان و شرپ و بستارا پہمے و سرپد بے۔ باز جوان، باز وش، سلامت باتے، انور بلوچ ایرونکی، مہر بخشاک شوقی لبزانی نبشتہ کنگ راہی کنگے، تئی لک لک سد ہزار وار منت واراں، شاد باتے، گل باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ آپرین سری کلگی مارا یات کن، گوشی برات جوڑ وش سلامت باتے، شات باتے، روچ تئی وش با، شمے روچ ہم وش با، شما ہم شات باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ سنگینی گوہار آپرین سری کلگی مارا کلوہ پیغام راہی کاں۔ اخلاق نظر رند چہ تمپا، شی السلام علیکم اکبر میاں، دیوان سک باز وشیں، مدام سلامت باتے، گوں کارندہاں شما دائمی سلامت باتے، شما ہم سلامت باتے۔ گوشی سلاماں بدے کلیں بانکیں گوہاراں، سلام سر بوتاں تی بانکیں گوہاراں۔ اخلاق نظر رند چہ تمپا، تی مہر بخشاک دوستدارا گوشدارگے لک لک سد ہزار وار منت واراں۔ کلوہ و پیغام مارا راہی کاں۔ السلام علیکم منی مہروانیں براتوک اکبر جان، دائم سلامت باتے۔ من ندا ناز چہ پلیں کلانچا تی دیوانا گوشدارگاں، دیوان سک سک باز وشیں، ماشاءاللہ ماشاءاللہ۔ نظر ملگا سلام بدے کلیں گوشداروکاں، عاصم بلوچ توارا سوتی پرماش کنگائیں، چم راہی بباں دل وداری ببی۔ گوشی ندری بکاں پہ آپرین جان، زمرہ جان، علیمہ جان ءِ ناما۔ جہد کنیں سوت دست بکپاں، الم شمے گوشانی ندر کناں، بلے دگہ یک جیڑے وہدے کمی شمے میسج بازیں کاں، پمے ہاترا میسجانا گیشتر ہوار گیجیں، پرچہ کہ شما نشتگے مارا گوشدارگا ءُ پرماشانی ہم پٹ و لوٹے جہدا کنیں، دانکہ شما ہچ رنگا اچ ما دلا میارے، ناراضا مبے۔ بلے شمارا بگوشاں کہ دیمتری سوت ما تیار کتا آ تنویر نظر ءِ توارائیں، زکی روچا تنویر نظر ءِ بازیں پرماشے اتکگا۔ سلامت باتے سنگینی گوہار ندا ناز، زند مرادا زند بہاراں باتے۔ سلام سر، من آدم بلوچ، مرچاں بے حاجتیں بے وپائیں گوشے، شعرے نبشتہ کتا، ساہ کپ بے وتیں بے سمائیں گوشے، ہستیں یکیں منی میتگا بے وتیں گوں وتی مہر و شاناں۔ بہرحال اے گپاں نہ گوشاں۔ سلامت باتے آدم بلوچ، زند مراداں زند بہاراں باتے، امید کشی تو دلا نیارے۔ مارا کلوہ پیغام راہی کاں، کلوہ پیغام کمو کمتر کناں، پدا سوتے نیمگا رواں۔ السلام علیکم، من اقصی ناز، پلیں برات اکبر جان، چونے تو؟ مدام شات باتے۔ داں جہان استیں تو است باتے، دیوان سک باز وشیں، گوں تی وشیں گپ و تراناں۔ سلام پہ کلیں گوشداروکاں، لوٹ شاہ جان داؤدی ءِ توارا، منی ناما مگر، منا یاتاں میار۔ نہ لوٹاں من تئی دوستی ءَ۔ بہرحال سلامت باتے، گل باتے سنگینی گوہار اقصی ناز، مہر بخشاک دوستدارا گوشدارگے، تئی پرماش ہم نوٹ کنگ بوتا۔ زند مراداں زند بہاراں باتے، زیبا باتے کردانی دنیا ءَ۔ مارا کلوہ پیغام راہی کاں، گوشیت کہ من بانی بلوچ۔ کلوہ پیغام، السلام علیکم برات اکبر میاں، مدام وشیانی منگیراں باتے۔ مرچاں انچیں دورے اتکا کہ کسا پہ کسا نہ کپی، ہر کس وتی وت ہر کس آ وتی آں وت پورا ایں، بلے مردماں لازمی پہ دومی مردماں کار کپی۔ مردمے کار چہ دومی مردماں شر بی۔ پہ مثال ہبرا آ گوشی تہلیں اے شر کہ آترا ہوں مردمارا آئی ءَ را ہم کار کپیت۔ مردم گری مردم بکاں، دومی مردمانی ہاترا شری بکاں۔ مرچی تو شری کنے، باندا دومی تئی ہاترا کارے کاں۔ مہر دوستی بکاں، حال پرسی بکاں۔ زر و کلدار تئی ہمراہ نبی، ہر مردم روچی تئی، مردم تئی روچی ہمدردی ءَ کناں۔ ہر وہدا وتی بچکندگاں پہ دومی مردماں تالان بکاں، درستیں مردمانی دل ءَ ترا جاگہ بی۔ بالکل، باز وش، باز جوان۔ گوشی تو کہ شر بے گڑا دومی مردم شر بیت، چاپ یکیں دست ءَ توار نکاں، روئے دست، گوشی یکیں دست ءَ چاپ ہچ رنگ ءَ توار نکاں۔ پیسہ دست ءَ چلیں، مرچی کیت باندا روت، مرچی ہستیں باندا نیستیں۔ مردم ہر وہدا شری بکن گڑا آئی ءَ شری بی، دلانی تہا مہر ودی بہ بی۔ ہشکیں مردم مبی، انسان بہ بی، انسانیت ءِ صفت انسان ءِ تہا بہ باں۔ باز وش، باز زیبا، سلامت بات ئے سنگینی گوہار بانی بلوچ۔ مہر بخشاگ دوستدارگ گوشدارگ ءِ لک منت واراں۔ تئی میسج ہما وڑا تو نبشتہ کتگا ہما وڑا ونت، مرچی گلگ نہ کنے کہ تو منی میسج ہوار نہ گیتکا۔ کلوہ پیغام مارا راہی کتا، یکیں کلوہ پیغام وانم پدا سوت ءِ نیمگا رواں۔ شاری بلوچ تربتی گوشیت کہ السلام علیکم، چونے تو اکبر جان، وشیانی تہا بات ئے۔ مردم گوں دومی مردما، ہر وڑا مردمارا کار کپی، مردم ستر بگوشی کہ منا دومی مردمے پرواہ نیست، من بے حاجت و بے پرواہ ہم، بلے یک انچیں روچی کئیت کہ ترا پما مردمانی ہاترا ہم کار کپیت و کار گٹ ہم بیت۔ اسپیشلی سلام بدے نذیر حسین بلوچ ءَ۔ اکبر پل دائم سلامت بات ئے۔ سنگینی گوہار شاری بلوچ تربتی، تو ہم دائم سلامت بات ئے۔ نذیر بلوچ مارا آپریٹ کنگیں پروگرام ءَ۔ تئی سلام نذیر حسین بلوچ ءَ سر بوتاں۔ سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے۔ زندے مراداں، زندے بہاراں بات ئے۔ چندی کلوہ پیغام انگت منی گورا ایر انت۔ سوتا گوشداریں، پدا آہانا ہوار گیجگے جہدا کنیں، دانکہ شما بور مبے، او ہمے رنگا سوتا دلگوش کنے تنویر نظرے وشیں توار۔ tanveernazar/youtube.com۔ اڑے نوں ترا زاناں بے وفا تو سنگدلی ئے۔ او ہو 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 ہو، نوں ترا زاناں بے وفا تو سنگدلی ئے۔ مہر نی پمن تی دلا تو سنگدلی ئے۔ مہر نی پمن تی دلا تو سنگدلی ئے۔ اڑے نوں ترا زاناں بے وفا تو سنگدلی ئے۔ زندگی بی تو پرشت گوشی تئی دروگاں، تئی گماں مارا کشت گوشی تئی دروگاں۔ اڑے زندگی بی تو پرشت گوشی تئی دروگاں، تئی گماں مارا کشت گوشی تئی دروگاں۔ تئی بلے ہرچی مسکرا تو سنگدلی ئے۔ او ہو ہو ہو، تئی بلے ہرچی مسکرا تو سنگدلی ئے۔ مہر نئیں پمن تی دلا تو سنگدلی ئے۔ نوں ترا زاناں بے وفا تو سنگدلی ئے۔ نوں ترا زاناں بے وفا تو سنگدلی ئے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار ءَ مرچی بازیں مئے گلیں گوشداروکانی کلوہ ءُ پیغام اتکگاں کہ توار ءِ کوالٹی شر نہ انت، بلے پدا ہم ما ادا وتی گورا جہد کتگ کہ گیشتر گلگ ہمیشیں کہ مئے توار جہل ایں۔ ما ادا جہد کتگ کہ توار ءَ را بزتر کتگ، اچ وتی سسٹم ءَ، اچ کنسول ءَ، لیول ءَ را، بلے بوت کاں کہ ایچ پی ٹی جوسک ءَ چیزی روچ پیشتر کسانیں فالٹے اتکگ ءَ، ہمائی سبب ءَ ہم بوت کاں۔ و اے وہدا انجینئر دوزوا مارا گوشدارگا ہاں و شما مارا نوکتریں، مارا اپڈیٹ ہم بکنے کہ توار ءِ کوالٹی نوں چونیں۔ اے پدا کائیں شمئے میسجانی نیمگا و گڈی سوتا ما جہد کنیں کہ عاصم بلوچ ءَ بدییں، پسند و لوٹ ہم شمئے وتی جندیگیں۔ ما جہد کنیں کہ شمئے اے تبا برجا بداریں، داکہ ہمے رنگا شما مارا گوشداراں بہ بے۔ پدا یک رندے کائیں میسجانی نیمگا۔ مارا کلوہ پیغام راہی کتا، گوشیت کہ من مہپری چہ جمکا شمارا یات کنگا اوں۔ مئے دوستیں گوشداروک و بانکیں گوہار مہپری گوشیت کہ منی ہمراہ انت سیما بلوچ، ما اے وہدا شمارا یات کنگا اوں۔ پروگرام سک باز لاجواب ایں، سلام بدے اے کلیں گوشداروکاں۔ انور رحیم ءِ توارا سوتی پرماش کنگا ایں۔ سلامت بات ئے مہپری اینڈ سیما بلوچ، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے سنگینی گوہاراں۔ مہر بخشاگ ءِ دوستدار ءُ گوشدارگ ءِ شمئے لک لک صد ہزار وار منت واراں۔ گل بات ئے، شات بات ئے۔ کلوہ پیغام مارا راہی کن شفیق حسین، اوشی سلامت بات ئے واجہ اکبر میاں، تو مئے استاد ءِ دروشما ئے، ما ترا استاد وتی سرپد بیں۔ استاد ہما انت کہ چرائی ءَ مردم لبزے در ببار، آ استاد گوشگ بیت۔ گوشیت کہ منا ریڈیو ءِ گوشدارگا وہد نہ رسی، بلے من تئی پروگرام ءَ یوٹیوب ءَ چاراں و گوشداراں۔ باز وش، باز جوان، سلامت بات ئے۔ گڑا مئے چینل ءَ الما سبسکرائب بکن اگہ تو نہ کتا۔ سلامت بات ئے شفیق حسین مہر بخشاک، دوستدار ءُ گوشدارگ ءِ تئی لک لک صد ہزار وار منت واراں۔ شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ تئی توار مئے کرا واجہ برزیں و ساپیں، من نزاناں گوشداروک چیا گوشاں۔ اے گپ ءِ گوشوکیں دشت کوہک ءَ اے آر گلزار گوشیت توار ساپیں۔ بوت کن بازیں ہند و دمگاں اے جنجال بئے دیما و بازیں ریڈیو ءِ توکا ہم ہرابی بوت کناں، گیسانی کوہنی یا ایندگہ ہرابی بوت کن، موسم ءِ ہرابی ہم بوت کن، بلے جہد ہمیش انت کہ اے توار ءَ را گہتریں وڑ۔ مارا انجینئر الیاس بلوچ ءِ کلوہ پیغام سر بوتا، گوشیت کہ سر جی کمو گونڈیں مسئلہ ہستیں، ما چارگان نے۔ بالکل، تا الیاس بلوچ گوشگائیں، مئے انجینئر دوزوا اے وہداں آودا پروگرام آپریٹ کنگائیں۔ گوشیت کہ کسانیں جیڑہ ہستیں سسٹم ءِ توکا، ٹرانسمیٹر ءِ تہا، و ما جہد کنیں کہ اے کسانیں پالٹا بکشیں و آواز شمارا صاف سلہی ءَ سر بوت بکنت۔ نوں شما تسلی بوت، انجینئر دوزوا الیاس بلوچ مارا حال دا۔ چہ دشت کوہک ءَ اے آر گلزار گوشی، منی ہمبل، منی بیلی واجہ اکبر جان دائم وشیانی سرا تئی ساہیل باتاں۔ نود گوشیت کہ منی زانگا انسان ہما انت کہ ہر کسا وتی قد و حیثیت ءِ مطابقا عزت بداں، پرچا کہ ہر انسان قد و عزتی داری۔ منی نزدیکا مئے ناراض و دل رنج کنگ انسان ءِ شریں عملے نہ، بلے مرچی ہر یکی گوشی کہ منی سوچ و فکر و عقل سک برزیں، بس کس کسیگی نہ۔ بالکل مہر چہ سہرا گنتریں۔ انسان تو ہر وہدا پہ نرمی و تسلا وتی نیمگا کشت و آورت کنے، نئے کہ پہ دھمکی، تریٹ، ترندی و پہ دعوا۔ سلامت بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ مئے دوستیں گوشداروک، تئی مہر بخشاک دوستدارگ گوشدارگ ءِ لک لک صد ہزار وار منت واراں۔ زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے، دائم زیبا بات ئے کردانی دنیا ءَ۔ مارا کلوہ پیغام راہی کاں۔ السلام علیکم منی مہروانیں برات لالا، تو دائم سلامت بات ئے۔ من سمرا کلانچی سلام سر بکاں کلیں گوشداروکاں۔ آپرین پھلا لوٹ، آروسی سوتی لوٹ کنگا، جہد کناں کہ شمئے پرماشاں سرجم بکناں، بلے مرچی وہد سک باز ہلاسی ءِ نیمگا سر بوگا انت۔ سلامت بات ئے سنگینی گوہار۔ مئے دوستیں گوشداروک سمرا کلانچی، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ بانی بلوچ ءِ دگہ کلوہ پیغام یاتکا، گوشی، نہ لالا اکبر جان، من چوش ڈائریکٹ گلگ نہ کناں، چاراں ہیال کناں گڑا گلگ کناں۔ بالکل راست گوشے۔ سلامت بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ بانی بلوچ مارا کلوہ پیغام راہی کن۔ وہد ہلاسی نیمگا سر بوگا انت، گشاد گشادی ءَ میسجاں ہوار گیجاں۔ لالا اکبر جان، تئی مراگش باز ڈولداریں، گوں تئی شہدیں گپاں ہمک روچ تئی شہدیں آواز ءَ دلگوش کناں۔ دائم سلامت بات ئے، دائم زیبا بات ئے۔ اے گپاں کہ نبشتہ کنگا ایں، نام نبشتہ نہ۔ حاجی گل نبشتہ کنگا ایں۔ حاجی گل سلامت باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ مارا کلوہ پیغام راہی کن دشت لکت وڈ بازار ءَ، گوشی سر تئی ریڈیو ءِ توار صاف نہ ایں، ہمائیں کہ ہما ڈولیں توار انگتا۔ توار، الیاس بلوچ انجینئر دوزوا پالٹ کشگ ءِ جہد ءَ کنگا ایں۔ و انشاءاللہ پالٹ در کیت، آواز شمارا سر بیت۔ صد سلام پہ انجینئر الیاس بلوچ ءَ۔ الیاس بلوچ ترا سلام پیش کنگا ایں۔ مئے دوستیں گوشداروک انور بلوچ، ایرونکی الیاس بلوچ بہ بیت یا ایندگہ انجینئر بہ باں، سک باز محنتی ایں مردماں۔ و الیاس بلوچ خاصیں رنگا سک باز وتی پروگرامانی سرا، وتی ڈیوٹی سرا سک باز محنت کن۔ چوناہا محنت کسی جائیداد نہ ایں، جہد و کوشست کسی جائیداد نہ ایں۔ ہر کس محنت کن، آ دیما کئے، وتی کارا گوں مخلص بی، ایماندار بی، و ہر کس آئی ءِ لوٹوک بی، ہر کس آئی ءِ تمائے داروک بی۔ یکیں کارا بازیں مردم کنت ایں، بلے چندیں مردم انچیں در کیت کہ آ کارے گوما ایماندار بی، آ کار مردمانا وشتر لگی۔ الیاس بلوچ بہ بی یا ایندگہ انجینئر دوزوا بہ باں، یقیناً آنی جہد ہمیش انت کہ ٹرانسمیٹر پالٹ در کنگ بہ باں و توار شمارا ساپیں رنگے ءَ پجارینگ بہ بی۔ سلامت باتے انور بلوچ ایرونکی۔ مارا کلوہ پیغام راہی کن کہ راہی کنت۔ اقصیٰ ناز گوشی سر تئی آواز ماشاءاللہ شوقیں، مئے کرا ساپ پیداکیں۔ اقصیٰ سلامت باتے سنگینیں گوہار، حال دیگ ءِ تئی منت واراں۔ مارا کلوہ پیغام راہی کن کہ راہی کنت۔ سمیرہ کلانچی گوشیت کہ اے برات تئی آواز ماشاءاللہ سکا سکا ساپ ایں۔ سمیرہ کلانچی کلانچ دمگا الیاس بلوچ مئے آواز سکا سکا ساپ ایں۔ گوشداروک گوشگا ہاں۔ ہمے رنگا ندا ناز کلوہ پیغام ایں کہ کمو آواز ساپ بو، پالٹ در کنگ ءِ جہد ءَ کنگا ایں الیاس بلوچ۔ یقیناً پالٹ در کیت، آواز ساپیں رنگے ءَ شمئے گوشاں سر بیت۔ مارا کلوہ پیغام راہی کن سر شما دائم سلامت باتے۔ دشت رکت وڈ بازار ءَ کوثر کریم دشتی، نیکیں واہگانی تئی لک منت واراں۔ کوثر کریم دشتی مہر بخشاک دوستدار ءِ گوشدارگ ءِ لک لک منت واراں۔ یک وائسے بنا اتکا، ہاں، واٹس اپ ءَ چہ منی ہیال ءَ سہراب بلوچ ءَ، سہراب بلوچ تئی وائس ءَ پچ بکناں۔ گڑا ہانی ہر مائک ءِ دیما منی موبائل ایرے درستی گوشداراں۔ سلامت باتے مہر بخشاک دوستدار ءِ گوشدارگ ءِ تئی لک لک منت واراں۔ واجہ عبداللطیف دشتی مئے دائمی گوشداروکیں، مئے استاد مارا ہر وہدا یات کن۔ واجہ عبداللطیف دشتی ءَ من لک لک منت واراں۔ نبشتہ کنت کہ اکبر میاں is a best poet and one of the most highly visionary motivational speaker in the radio station تربت۔ واجہ عبداللطیف دشتی تئی شکر گزار منت واراں۔ تو گیشتر وتی گپاں انگریزی زبان ءِ تہا جنگا ترا ارزانی بی۔ سلامت باتے۔ عربی من نزاناں، انگریزی ءَ بی انگت وانگ باں، بلوچی ءَ یا اردو ءَ یا کجام زبان ءَ، بلے عربی ءَ من سکا کنٹاں۔ سلامت باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ کلیں گوشداروکاں، کجام یک گلیں گوشداروکے میسج پشت کپت، وانگ نہ بوت، دل ءَ مکنے۔ من جہد کت کہ ہرچ میسجے کہ من سر بوتگاں، آہانا ہوار بگیجاں۔ وتی باز ہیالا بدارے، پرچہ کہ بازیں مردمانی مہر محبت گوں شما بندوکاں۔ زند مراداں، زند بہاراں شما باتے۔ گڈ سرا وشتوارے عاصم بلوچ توارا اے سوتا دلگوش بکنے۔ منا بدی موچ بانداتگیں پروگرام کلکشانا۔ اللہ ءِ گنجی رحمتانی باہوٹ۔ چمرائی بہ باں، دل وداری بہ بی، تو میائے گڑا من پریشان باں۔ تو گشے تو منا دوست ندارے دلا، من گشاں من پہ تو شنک قربان باں۔ تو ساہ سرے وات سوگند من۔ دست جتگ من ہداوند پاکیں کلام، تو ساہ سرے وات سوگند من۔ پاچشیں گپیا تو دلا ہچ مجن، من میرا تاہگا چہ تو دل گران باں۔ چمرائی بہ باں، دل وداری بہ بی، تو میائے گڑا۔